مادر جان تو رو من دوست می‌دارم. ما رو به دنیا آوردی. این نه شعر است و نه ترانه، بلکه انشای نوشته خواننده صنف 12 مکتب اینترنت جمهوریوی بچگان نابینا و سوسبین ناحیه ایسار سمیه جمعخان است. از آنکه موضوع انشا آزاد بود، سمیه که با چشم سر مادر را ندیده است ولی با چشم دلش این سیمایی زیبا را تصویر کرده است و با لمس دستانش آن را افاده دارد. مهر پاکت رو در قلبم نگاه می‌دارم. چون سمیه انشای نوشته اش را قرائت کرد، جنبستیان هم با آموزگاران و هم با همسبقانش مقبول افتاد، زیرا او با یک عباره ارزش دنیا را در سیمای مادری تصور می‌کرده‌اش گنجانیده است. برای همسبقان سمیه دلبین شنیدن این گونه عباره ها بار اول نیست. مادر چگونه کلمه زیباست، جهان در چهره او هویداست. دهها اثر بدیعی و آثار ادیبان را سمیه به زبان می‌آورد که خواندن آنها برایش آرزوست، ولی از سبب نبودن کتاب‌های دلخواهش با حروفات مخصوص نابینایان با خط برایلی این امکان برایش محدود است. از همین خاطر گاه به او نفران نیمبین کمک می‌کنند و گاهی دیگر استادانش. مثلا کتاب در مکتب ما با حروفات برایلی کم است. پس کتابای کریلی می‌گیریم، استادانمون برای ما خوانده می‌دهند. ما می‌خواهیم که اشعار لایق شعر علی را برای ما چکنه، نه که با کریلی است، با حروفات برایلی نیست. در این مکتب اینترنت نه تنها کتاب‌های بدیعی به خط برایلی بلکه کتاب‌های درسی نیز دسترس است. اگر خوانندگان صنف‌های پایانی از نورسایی کتاب مشکلی کمتر کشند، پس خوانندگان صنف‌های بالایی عموما کتاب‌های درسی با خط خود ندارند. محض این امیدهای تاثیر رساننده تحصیل را برای خوانندگان و آموزگاران مرکب‌تر کرده است. خوانندگانی که از صنف 8 تا صنف 12 می‌خوانند، این گروه خوانندگان کتاب برایلی ندارند. برای آنکه این خوانندگان با کتاب تامین باشند، ما کوشش میکنیم همین جهت مسئله را بیشتر به نظر گیریم. حاضر اینها بیشتر از درس‌های لکسیونی استفاده میبرند. ما برای خوانندگان بیشتر درس‌های لکسیونی پیشنهاد میکنیم. اونها قسمت‌های اساسی موضوع‌ها را قید کرده میگیرند و همین واسطه و درس تیار می شوند. از آنکه کتاب نیست، اثرهای گویای کتابخانه مکتب اینترنت به پرگی گوش شده است. خوانندگان و آموزگاران باشند تلاش بیشتری دارند تا نطق خود را انکشاف دهند. این هم باشد نوشتن انشا است و ترانه و دوبیتی. شادی گلبانوی ناصری در وقتهای خالگی میکوشد تا راز خود را بر کاغذ سفیدش گوید. من از دو دیده بینایی محرومم. آره. شادی گلبانوی ناصری تعلیم را در اینجا از صنف یکم آغاز کرده و امروزها در زینه نهایی تحصیلات میانه در صنف 12 میخواند. صرف نظر از مشکلات موجوده اینجا او توانسته است تا خود را از ظلمات بی‌سوادی رها سازد. اصلا شادی گلبانو نابینای مادرزاد نبود، ولی عادی‌ترین عملکرد پیوندان او را از چشم سر محروم ساخت. این بانو قصه های ناگفتنی زیادی در خود نهان دارد، ولی حصه از قصه راز نهفته دلش را پیش ما او چنین راز کرد. دوستی عزیزم، قصه من خیلی دوری دراز است. نه دوستم، من مادرزاد و دنیا نآمدم. من وقتی که به دنیا آمدم اصلا در همون بیمارخانه مرا افتانیدن. بعدا خب بانومی دوری پنسلین میگویند، با چشمان من اون رو چکوندن. خب مادر کلانم، به همین خاطر من از دو دیده بینایی محرومم تو به این روز. امروزها در مکتب اینترنتی نابینایان ناحیه ایسار حدود 170 نفر نابینا و سوسبین به هم آورده شدند. این در حالی است که بینای مکتب برای فراگیری 120 نفر پیش بینی شده است. اگر نارسایی کتاب‌های درسی یک مشکلی باشد، نرسیدن و یا کمیافت بودن دیگر واسطه‌های عیانی تحصیل مشکل دیگری است. ولی مشکل‌های موجوده بهانه نشده، اصول‌های گوناگون از جانب آموزگاران پیاده کرده می‌شود. حاضر در مکتب اینترنت جمهوری ما 166 نفر خواننده تحصیل علمی میکنند. خوانندگان ما از کتاب‌های برایلی، مخصوصاً از کتاب‌های برایلی خیلی تنقیصی میکشند. و کتاب‌های از صنف‌های 6 تا صنف 11 کتاب برایلی نداریم. آموزگاران حرکت میکنند که از کتاب‌های کلیلی استفاده برده و بچه‌ها همچون کنسپکت خوانند و بچه‌ها در دفتر نوشته پگاه اومده اون را به آموزگار و معلم گفته دهند. اصول‌های گوناگون یک سال استفاده کرده می شود و 2 سال، ولی یک رنگی تحصیل و تعلیم نیز می تواند آموزگاران و خوانندگان را دلگیر کند. یک رنگ بودن درس
برای آموزگار و هم برای خواننده دلگیر کننده است. لیکن همین مشکلی برای ما به نهایت مشکلی گران است. ما حرکت میکنیم همین چیز اصلاح شود یا اینکه همین چیزا برطرف شود. متاسفانه نشری کتابی برایلی به نهایت مشکل است. برای این مبلغ هم خیلی ضرور است. به همین خاطر همین چیز مشکل است. кӯдакон наврасони нобинои сӯзбинро бештар аз ҳама нерӯи зеҳнияшон кӯмак мекардааст. ба гуфтаи омӯзгорону мураббиҳо такрори як каратаи навасанда будааст то ҷумлаю ибора ва ё пораи шеъре дар хотири онҳо нақш бандад. вале хубтар мебудааст то онҳо қиссаю ҳикоя ва ё мисолу масъалаеро аз китобе хонанду онро дақиқтар азбар конанд. зеҳнияшон бисёр тез аст, тез меомӯзанд. ҳамин ки гуфтед ино аллакай меомӯзанд. инаро ҳам касба بعد از درس اینو اونجا پخت پز میکنن، هر خیل شیرینی ها میپزن با هوس. من کارشون زور است. акнун ба доди омӯзгорону хонандагони мактаби интернати нобиноёну сӯзбини ноҳияи ҳисор ҷамъияти нобиноёни ҷумҳурии тоҷикистон даррасид. ин ҳам бошад тақдими номгӯи чанде аз китобҳои дарсӣ буд ки ба ин мактаб оварда шуд. ламс кардани китобҳои навчо барои хонандагони ин муассисаи таълимӣ хушҳаловате дошт. ҷамъияти ҷумҳуриявии нобиноён ба ин муассиса кӯмаки китоб кард. ҷамъиятро бошад созмонҳои байналмилалӣ дастгирӣ карданд. дар асоси ҳамин дастгириҳо онҳо таҷҳизоти замонавӣ харидорӣ карда матбаъи худро таъсис доданд. ана ҳамин принтер арзиши бештар аз $5000 доштааст ки бе кӯмаки созмоне он барои нафарони нобино орзуи дастнорас будааст. ба гуфтаи масъулон маъз ҳамин чопхонаи хурд ки имкони баргардонии китобҳоро ба хати брайлӣ дорад, имкон медиҳад то дилхоҳ китоб рӯи чопро бубинад. وارد کرده من کتابای حاضر زمان چاپ کرده شده. البته این خیلی نسبت به دورای پیشتر اگر حساب کنید پیش این نمود کتابای چاپ شدنده 25-27 نفر آدم برای چاپ کتاب فعالیت میکرد. البته تکنولوژی نو که ما وارد کردیم این آسان کردن چوبی کتابایی که با افراد برایلی هست که امروزه دو نفر آدم کار میکند. нахустин шуда дар асоси маблағҳои лоиҳавӣ дар ин чопхона китобҳо барои синфҳои 5-7 аз чоп бароварда шуд. барои интишори пурраи китобҳои дарсӣ боз маблағ лозим будаасту коғазҳои махсус. фақат мо дар нораси ҳамин қадамша ки маблағ надорем. агар маблағ бошад озирада мо дорем технология ки ҳамаи намуди китобҳоро аз синфи 1 то синфи 11 ба чоп расонем. нобиноён дар аввал мушкилии марбут ба китобу дафтар надоштанд, мегӯянд масъулон. зеро дар замонҳои гузашта маводҳои лозима аз дигар кишварҳо ба Тоҷикистон оварда мешуд. акнун ки корхонаҳои нобиноён аз фаъолият боз мондаасту истеҳсолот ва даромадашон камтар шуд, имкони дастрасӣ барои ниёзмандиҳояшон низ маҳдудтар гаштааст. имрӯзҳо ин табақаи аҳолӣ дастнигаранд ки кӣ ба онҳо кӯмак мекунаду таҷҳизоти заруриро дастрас месозад. тавре гуфта мешавад имрӯзҳо дар Тоҷикистон бештар аз 11000 нафари нобино ва сӯзбин ба қайд гирифта шудааст ки онҳо низ чун узви солими ҷомеа хондану навиштан мехостанд.